لسان جن كابلك سب خجزء الزخيل حدا كويلن كاب حدا أف مسجانا مرجمن يوصل أحواتي لنا سقنا المال جزيل لجو نمزرها كعا جزيل لو خمس لنا كفر زرابا جن أوشت اللبي نايدك سبات تسخو يزنبر أي وصل أي تفني سلزي لسان ولا حويا نايك فقط عالم دماء يابل حياوا سب كاب تسناي مزجب لبو سناي نجري يوصل اتخوف سب جنا كاب تخوف مزجب لبو خوف نجري يوصل كاب لبام سب لبام زرابا يوصل كاب كوف سب كعني كوف زرابا يوصل مالتيو أفتي نمزراب مقلطاف بزح جيجا علو ويكعني بزح حتى يركو أفتي نمسمع مقلطاف كعني بزح بركات بزح صدقي بزح فلتات يركو مالتيو اسمع وولد ومنفس قدوس أهدو أملاك آمين سلام سلام فتوات بيت سرب دحان دخاتكم أنا اكزابيري مسكن دحان عيه لما عتدما بزعبا لسانكا مقطع ويكعا لسانكا مقزع زبل رسي حزنا مزينا لنا مالتيو سخاتكم سبسكرايب شير لايك ناغوركم مسانا خصنحو بشم من الاكزابير املاك نصوع ابي ايكم مدقتي معرف سلسته كاقطر خلته خمزيبل كلاتنا ببزح نجر نسحتينا حدا بغال زي سحت انتهى لينا نسو نخلنتنا او خملخ زخل فصم سبيو للسانو زملخ ويكعن لسانو زغت ازي نخلنتنا او خملخ زخل تنكار سبيو ويكعني فصم سبيو يبلنا مالتي بزعا لسان كان مقطع زبل تمرتي كما هركلنا بزعا سق مبال ويكعب بزعا كتزارب زي مقال انت يكونس كتزارب له زغباكا غزي مزراب سق تللو اب زغباكا غزي دماني سق مبال زبلينا خنوسد مالتي مخنياتو زيبر املاك لسان كبنا كلو يقع عف كبنا كلو كنزاربلو يبرغص ግን እንዲህ አይነት ዘረባይና خنزاربلو ንምንታይና خنزاربلو አብያና ከዩ ስቅንለል ግን ክንፈልጦ ወይከዓ ከንቆጻጽሮ ይዝግባና ማለት እዩ ቅዱስ ያዕቆብ ከምዚ ይብል ኩላትና በብዙሕ ነገር ንስሕቲና ሓደ በቃል ዘይስሕት እንተሃሊግና ንሱ ንኹለንትና አው ከመለኽ ዝኽእል ፍጹም ሰብ እዩ ኖ አፍራስ ምንቲ خزوزنا إلنا لوام أفهم نجورلهم نقول أكلاتهم بون مرحوم إنه مراقب دم كنوزي زأكل عبيت انت لوا ببرتو نفاس زخور كوبان تقنا التي عزازي مركب نافذ اليوم بنشتي مغزفي ينزم الرحى كم دم لسان نشتي أكل انت لا بعبي نجر تمكح إنه نشتي حوي كندي عبي در سيتبارع لسان ون حويا ناي كفاءات عالم دمائيا إتا نمولو سبنت اتمرز كفلي أكلات نمولو قعزو ناهي وتون اتكاثليا نبعلاون أب جهنم كتكاثليا كله عليت إنسان أعوافن لمم زبلن إنسان بحرن نسبي جزاء تجزئون الليبل لسان جن كابلك كسب خجزاء زخيل حدا كويلن نسا زي تعرف كفتي زغتل حنزي زملتيا بقى أجرنا نجزي أبير أو إن مسجن بقى أجرنا ونتم بقى رأي أجزابير تفطر سبات نرجم كاب حدا أف مسجانا مرجمن يوصل أحواتي كمزي خون أي جباني إلى لو كاب حنت عيني طعومن مرير الماين تفلفليا أتم أحواتي أم بلس فرا أولي تخلي ويني فرا بلس كفر روي كألايو كم ون إتا مرر ماي التفلفل إلى طعم ماي كتفلفل أي كألان يويبل سلسة أنا نرد أخذ حساب زي لسان مالت بتعامي حيا ليا ويكعمل حاس مالت بتعامي حيا المقطع مقوط صار زليا إياه سلازي مقوط صار زليا سلازي خونت بتعامي متنكا كم زلينا يزردنا ندحر زين التنكا أخوينا جن ندحر زين قاصر أخوينا جن بسنكتها لسان نون إشتيا جن بزح نجر ويكع خندي كبرت نجر كم تكاسل ويكع خندي كبرت الزبال كسارة خم تخسرنا عايز نجرنا مالتي أفتي لسان ويكعني أفتي لسان كام مقطع ويكع أفتي نافكا نملحس كام قطع صار زبل كفوء زربان زي الزرابي يحمق يتصبقون كل نجر سما بالي كنا جن كفوء زربان زي الزرابي مغنياتو جزائر أملاك نحنا كنزاربي أف كفيتلنا كنزاربي أف فتيرنا مالتي نمنتاي حدث كزارب قديت أي كزارب قدني أفتخ الزارب زقبو خزارب اللو أفتسق كبر زقبو دما سق كلكم زلوا يزردنا منتاي دك مزامرتو نايقويتا دك مزامرتو كو سق يكون اليوم تادا وانجيل سبيوكم نا عالم بزي مقراص مالتي لفلفتي اسكعز بهالو اسكعز صرفونا عالم سبيوكم يوم لفلفتي زبلهم جن سلاز لفلف يكونن اتناي كريستوس قال ويكعنت وانجيل نا عالم
ስለዚ ስፋፍሕዎ ግን እቶም ንቁም ነገር ምልፍላፍ ዝሓስብዎ ሰባት ግን ለፍለፍቲ ኢሎም ፀሪፎም ስለዚ ቁም ነገር ምዝራብ ማለት ምልፍላፍ ማለት ኣይኮነን ክፉእ ዘረባ ደኣ ምልፍላፍ ይበሃል እምበር ስለዚ ልክዕ ከምቶም ደቀ መዛሙርቲ ናይ ጎይታ ንወንጌል ዕላማ ንቅዱስ ነገር ዕላማ ወይ ከዓ ንፅቡቅ ነገር ዕላማ ክንዛረብ ከም ዝግባአና ያዘናይ ከምቲ ጠቢቡ ሰሎሞን ንኩሉ ግዜ ኣለዎ ከም ዘለና ስቕ ንምባል ግዜ ኣለዎ ንምዝራብ ከዓ ግዜ ኣለዎ ከም ዘለና ንልሳንና ምግታእ ክበሃል ከሎ ንበዓልና ምንታን ክንርባሕ እውን ሓደ ነገር ታያሎ ኣብቲ ንልሳንና ዘይምግታእ ወይ ከዓ ኣብቲ ንልሳንና ዘይምግዛእ ክንደይ መከራ ክንደይ በደል ከም ነስዕ እዩ ከምዚ ይብሉ ኣቡነ ሽኖዳ ኣታ ልሳን ካሊ ትገትእ ሰብ ወይ ከዓ ኣታ መላሓስ ካሊ ትቆፃፀር ሰብ ይብሉ ምናልባት ሓደ መዓልቲ ንወዲ ሰብ ክፉእ ተዛረብኩ ያ ዘረባ ምናልባት ንስኻ ክትርሳዕ ትኽእል ኢኻ ክትንስሃሉ እውን ትኽእል ኢኻ እቲ ሰብ ንሱ ግን ተዘይረስዕዋ ኩሉ ግዜ ብቂም ኢልካ ክሕዘካ ስለዚ ንስኻ ርስዕካ ክትኮን ትኽእል ኢኻ ንስኻ ተንስኻ ክትኮን ትኽእል ኢኻ እቲ ሰብ ግን ኣይረስዑን ንደቂ ሰባት ክፉእ ዘረባ ካብ ምዝራብ ወይ ከዓ ብልሳንካ ክፉእ ዝኾነ ቃል ካብ ምውርዋር ብበትሪ ምቋዕ ይሓይሽ ምክንያቱ በትሪ ስንብር ኣቢሉ ይጠፍእ እዩ ክፉእ ዘረባ ግን ኣብ ውሽጢ ልቢ ናይ ደቂ ሰባት ተሰኺዑ ዝነብር ኣይወፅን ኣይጠፍእን እዩ ስለዚ ክፉእ ቃል ካብ ምዝራብ ክንጥንቀቕ ከም ዝግባአና እዩ ክፉእ ነገር ካብ ምዝራብ ክንቁጠብ ከም ዝግባአና እዩ ዝሕብረልና ማለት እዩ ከምዚ ይብል ከምኡ ድማ ልሳን ንእሽተይ ኣካል እንተላ ብዓብዪ ነገር ትምካሕ ንእሽተይ እያ እንታይ ይብሉ ቦታትና መላሓስያ ኣብ ውሽጢ ኮይና ርእስ ተስብር ይብሉ ንምንታይ ንእሽተይ እያ ተመላሓስ ክትርአን ከላ ታልሳን ክትርአን ከላ ንእሽተይ እያ እቲ ዛረቦ ግን ዓብዪ ነገር እዩ ትምክሕታት ከቢድ ነገር እዩ ስለዚ ብሰንኪ ልሳን ብሰንኪታ ዝተመካሕኸያ ግን ከቢድ ሰዓብን ኣኻ ይወርደካ እዩ ማለት እዩ እኖ ንእሽተይ ሓዊ ክንደይ ዓብዪ ዶ ዘይተባርዕ ይብል ንእሽተይ ሓዊ ኣብ ንእሽተይ ቦታ ዝጀመርካያ ኖ እናተቐፃፀለ ናብ ገፊሕ ቦታ ናብ ዓብዪ ቦታ ይስኸይድ ልሳን እውን ለካ ከማ እያ ንእሽተይ ዝመሰለትካ ሓንቲ ዘረባ ተዛረብካያ ብዙሕ ምቅዛት ትፈጠር እያ ወይ ከዓ ብዙሕ ተስፋሕፍሕ እያ ናብ ዘይኮነ ሓደጋ ተስዕብ እያ ማለት እዩ ልሳን እውን ሓዊ እያ ናይ ክፍኣት ዓለም ድማ እያ ይብል ናይ ክፍኣት ዓለም እያ ልሳን ንምንታይ እታ ልሳን ናይ ክፍኣት ዓለም ዝተባህለት እንታይ እያ እታ ክትቋፃፀራ ዘይትኽእል ልሳን ማለት እዩ እታ ክትገትኣ ዘይትኽእል ልሳን ኖ ንሳ ናይ ክፍኣት ዓለም እያ እታ ንሙሉእ ሰብነት እትምርዝ ክፍሊ ኣካላት ንሙሉእ ጉዕዞ ናይ ህይወት እውን እተቃፅል እያ ይብል ንሙሉእ ጉዕዞ ናይ ህይወት እተቃፅል እያ ባዕላ እውን ኣብ ገሃነም ክትቃፀል እያ ይብል እዛ ልሳን እዚኣ ብሰንኪ ተኽፉእ ንዛረቦ ዘረባሲ ሙሉእ ህይወት ናይ ወዲ ሰብ ተቃፅል እያ ንባዕላ እውን ኣብ ሲኦል ትቃፀል እያ ይብል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከምዚ ይብል ማቴዎስ ወንጌል ምዕራፍ 12 ካብ ቁፅሪ 34 ኣትም ውሉዳት ማን ኣፍ ካብ ምልኣት ልቢ ይዛረብ እዩ እሞ ክፉኣት እንተለኹም ከመይ ኢልኩም ፅቡቕ ምዝራብ ትኽእሉ ሕያዋይ ሰብ ካብቲ ሰናይ መዝገብ ልቡ ሰናይ ነገር የውፅእ እቲ ክፉእ ሰብ ግና ካብቲ ክፉእ መዝገብ ልቡ ክፉእ ነገር የውፅእ ኣነ ግና እትጸድቕ ብቓልካ እትኹነን እውን ብቓልካ ኢኻ እሞ ሰባት ብዝዛረብዎ ኩሉ ዘይጠቅም ቃል ብመዓልቲ ፍርዲ ክጥየቕሉ እዮም ይብለኩም ኣለኹ ይብል እትጸድቕ እውን ብኣፍካ ኢኻ እትኹነን እውን ብኣፍካ ኢኻ ስለዚ ብልሳንካ ትጸድቕካ ብልሳንካ እውን ትኹነን ኢኻ ነዚ ድማ ያዕቆብ ንሙሉእ ህይወት ናይ ወዲ ሰብ ተቃፅል ዝበላ ንባዕላ እውን ኣብ ሲኦል ትቃፀል እያ ዝበላ ብሰንኪ ልሳን ዘመንካ ብምሉእ ክትቃፅል ትገብረካ እያ ብሰንኪ ልሳን ከዓ እንደገና ዘመንካ ሙሉእ ክትመሓር ትገብረካ ትኽእል እያ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ዝብለና ኣቶም ውሉዳት ኣትማን ኣፍ ካብ ምልኣት ልቢ እዩ ዝዛረቡ እሞ ይብለና ሓደ ሰብ ክፉእ እንዳሃለዎ ውሽጡ ፅቡቕ ነገር ክዛረብ ኣይኽእልን እዩ ምናልባት ብተንኮል ንግዚኡ ናይ ምጥባር ቃል ክናገር ይኽእል እዩ ናይ ሓደ ወዲ ሰብ ግን ናይ ህይወቱ ሁሉ ናይ ውሽጣዊ ዓቕሙ ናይ ውሽጣዊ ርድኢቱ ናይ ውሽጣዊ ብስለቱ ብኣነጋግሩ ይግለጽ እዩ ወይ ከዓ ብኣዘራርቡ ይፍለጥ እዩ ምክንያቱ ለምሳሌ ከምዚ ይብሉ ቦታትና መን ምዃንካ ክፈልጠካ ምስ መን ከም ትኸይድ ንገረኒ ይብሉ ሕዚ እውን መን ምዃንካ ክፈልጠካ ኣዘራርባኻ ምንታን ክርዳካ እስክትዛረብ እዩ ሓደ ወዲ ሰብ መን ምዃኑ ብኣዘራርቡ ስለ ዝፍለጥ ማለት እዩ ስለዚ ክፉኣት እንተለኹም ከመይ ኢልኩም ፅቡቕ ነገር ክትዛረቡ ትኽእሉ ኣፍ ካብ ምልኣት ልቢ ዝዛረብ ካብ ለባም ሰብ ለባም ዘረባ ይወፅእ ካብ ክፉእ ሰብ ከዓኒ ክፉእ ዘረባ ይወፅእ ማለት እዩ ያዕቆብ ምዕራፍ 1 ካብ ቁፅሪ 19 ከምዚ ይብል ፍቑራት ኣሕዋተይ ነዚ ፍለጡ ነፍሲ ወከፍ ሰብ ንምስማዕ ዝቐልጠፈ ንምዝራብ ዝደንጎየ ንቁጥዕ እውን ዝደንጎየ ይኹን ይብል ንምስማዕ ዝቐልጠፈ ይኹን ሰብ ንምስማዕ ዝቐልጠፈ ንምዝራብ ከዓ ዝደንጎየ ይኹን ንምንታይ ሰሚዕኻ ስለ ትዛረብ ማለት እዩ ቅድሚ ምስማዕካ ንሕተዛሪብካ ክትሰሓሓት ኢኻ ኣፍቲ ንምስማዕ ምግዳስ ብዙሕ ፍልጠት ዘሎ ኣፍቲ ንምዝራብ ምግዳስ ከዓኒ ብዙሕ ስሕተት ኣሎ ማለት እዩ ኣፍቲ ንምዝራብ
مقلطاف بزح جيجا علو ويكعني بزح حتى يركو أفتي نمسمع مقلطاف كعني بزح بركات بزح صدقي بزح فلتات يركو مالتي سلازي انتي كخوني مكر قدسي أيكم دك سبات نمسمع زغلطفو نمزراو كعا زدنقو يكون خمس قبع يمخرنا مالتي سلازا كل ودنا نلسانا نقت سبات نكون نلسانا نقوض سبات نكون نمسمع زغلطفنا نمزراو دما زدنقو نكون ندقنا مع عزن الزارر مع عز سقنبل بخميك نزارب بخميك سقنبل نخلو أب جزيون أو وقت كنجوري قبعنا سلسة معكم نيك زي ما يسمعكم وصوات لك زي